اللہ تعالیٰ بدلے نہیں پنن سنت کی گوسلی تران فکر اصل چھ پٹ اگر انسان جنتس کن لین ودن چھ پٹ اگر انسان جہنمی ہز عمل گژھ ام پت وچھان چھ اللہ تعالیٰ کوتا قدیر چھ رسول اللہ فرمو لما کذبتنی قریش ام سات بہ قریش جٹلونس یعنی ام سات تمو مونے نہیں کہ رسول اللہ سم گو کوت مسجد اقصا استین بیت المقدس استین دپان رسول اللہ سم کم تو فل ہجری بہ بیوٹس ہجرس من ہجر چھ ونان تات اس کعبہ کس وکنس تت چاند ہو بنیت حتیم یت ونان چھ اس کعبہ سچ نہ بنیت حتیم سچ کعبہ کو حص مگر گنڈ چھ سہ کی دپان رسول اللہ سم بو کیا بو رود سات ہجرس من فجل اللہ لی بیت المقدس پس اللہ تعالیٰ ہن کور نون میان خطر بیت المقدس فتفق تو اخبرهم عن آیاتہ پس بلوگس دن خبر آمن قریشن ان کے نشین متعلق یعنی اللہ تعالیٰ چھ قدیر بیت المقدس کت چھ رسول سم مکہس مز کت چھ کہ بیت المقدس نون گسان رسول اللہ مس تم پت اس چیز بیت المقدس متعلق پرسان چھ تمی جواب دیوان چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکن کہ انسان چین ساتس من موبائل اگر اخ نفر ویڈیو وہت تل بیت المقدس سوچ کے پنس موبائل پہ دن یہ گو دنیاوی نظام دنیاوی رب سے نظام کوتا تھو چے تک من سنی کتھی کا تچھن یہ مجرہی کے واللہ یم سات اللہ تعالی قیام تک دو اسمانن تھائی وٹ کتھ من پنس دچ ساتس من زمین تھائی پنہ مچھ من اللہ اکبر اللہ تعالیٰ کوتا بوڑ امیک انداز اس کہین ملکن ہن زور وچو تھی تو خالق سند کیا آس ات پہ کیا مسلمان یقین کرت یتن وچان کت وانا انظر الیہ رسول فرمو تو وچان کت کن بیت المقدس ام پت وچان اس اجی یہ مسلم حدیث میں تو بیان کر نمبر تمنی من وعوتی خواتیم سورۃ البقرہ بیا رسول اللہ سمس معراج دوران دن سورہ بقرہ پتم آیا اترا فکر یہ سمجھن یھان معراج تمس تل سورہ بقرہ کم پتم آیا تل سمجھ ان شاء اللہ سی بے گزا موقع اتر فکر کہ ات من کتا رب سن تم کت یم سی اکس مسلمانس معراج سٹھا نفع کیا یہ معراج دوران آو دن نماز پانچ معراج دوران سورہ بقرہ آخری آیات آئی دن بوڑ بار تحفہ تمس مومنس اگر کنس انسانس آپ دپن اگر بہ ربس نش گھا مے کیا تحفہ دی ہے سہ تحفہ چھ مولمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی تحفہ چھ مولمت سورہ بقرہ پتم آخری آیات کر تلاوت سن پت وچ کیا دیر ات اور بے کیا فرمو رسول اللہ فرمو بے کیا رسول مس دن کیا کت آئی ون معراج دوران اگر اس کت کن آئے کیا ہیس اس بن ہو دانا وغفر لمن لم یشرک باللہ من امته شیئا المکھمات بے آ رسول مس کت ون کہ یو زن رسول سن امت من ٹھہرائے شریک اللہ تعالیٰ کہیں چیز تمس یہ مغفرت کرنا تمن گنہان یم تمس ہلاک چھنان کرت شرک وچو کوتا گند چیز یہ انسان سندین صالح سے صالح اعمال سنا تباہ کرت تو ان شاء اللہ تعالی ونان ولقد اوہی الیک و الی الذین من قبلک یا رسول سن تہ کن آئی وحی کرن بے تمن کن دم تہ بروٹ یعنی پیغمبر لئن اشرکت لیحبطن عملک ولا تکونن من الخاسرین اگر تو شرک کر تل کیا گچھ عمل چین پہ ویسے ضرور بے بنا خسار والوں میں بل اللہ فعبد وکم من الشاکرین صرف کر بلکہ اللہ تعالیٰ سے عبادت بس بن شکر گزارو اردہن پیغمبر ہن ذکر قرآن مز کر اللہ تعالیٰ ونان ولا واشرکو اگر ہم تو شرک کران حالانکہ انبیاء علیہ السلام ما کرہن شرک اللہ تعالیٰ ونان اردہن پیغمبر ہن ذکر کرت ولا واشرکو اگر ہم تو شرک کرہن لحبت عنہم ما کانو یعملون ضرور تل پہ وسط اہنز کیا اکس ہم عمل اس کران سانہ خطر دمکی اصلی نیک سے نیک پیغمبر استن تم اگر تک فرضی طور پر اللہ تعالیٰ اگر ہم شرک کرہن ہن عمل تہ پہ ہے ویسے سانہ عمل کیا بنہ سانہ عمل کت واتن شرک سے گو اتر فکر معراج زن تحفہ چھ سہ یہ کہ کبیر گنہن تہ کر اللہ تعالیٰ مغفرت مگر تس یہ تس شریک آ ٹھہرمت
وشتن بہ مناون وول استانو پہ لت پت مران پن حاجات پن ڈکا گہان ات یہ کیا کران یہ کیا دلیل امس رب عظمت ترمس فکر کی زندہ ست ہک نک سوش کر مرد کیا کر پت عجیب حالت یتن وچان یہ کت ام پت وچان بیا کت اچھا آمد مرر تو علی موسیٰ لیلت اسری بی رسول صلی اللہ علیہ وسلم فرمو مے گزر موسیٰ علیہ السلام پہ تات رات من یم سات بہ آس راہ کی سر کرنا مے ہسا گو آگو ہو ہر سمکھن بیا گو گزر گو تمن ہند قبر کن دپا وہو قائم یصلی فی قبر ات حالس من کہ موسیٰ علیہ السلام اس کھڑا پن قبر من نماز پڑھا انبیاء علیہ السلام چھ پنن قبرن مز نماز پران امت چھن زندہ ست پران کے کیا انبیاء علیہ السلام متعلق یہ حدیث تھی اور صحیح حدیث تھی الانبیاء احیاء فی قبورہم سلسلۃ الاحادیث صحیح اس مز کہ انبیاء علیہ السلام چھ پنن قبرن مز زندہ آسان وہم یصلون تم چھ نماز پران مشتو تی سمجھو تی مرت تی چھ انبیاء علیہ السلام پران کیا پنن قبرن مز زند دنیا اس کیا گومت یہ نر زنگ پھٹن تیل پڑھو نماز اس کیا وقت تھوت اس کیا تران فکر واللہ یہ یقین کمی انسانس نتر امس یقین کامل گھ ترس فکر واقعی رب چھو یا تیل گڈنت کھڑا گھ ام پت وچان زن ابو داودس مجھے ثور ساس اٹھ شیت ارستھ نمبر حدیث وہ اخ حدیث ان شاء اللہ مے سی روز پانچ اٹھ منٹ ات آمت لما اری بی رسول اللہ فرم یم سات بہ کھالنا آس معراجس مرر تو بقوم مے گو گزر اکس قوم کی لہم اظفار حاصل تمن ترام کیا نم یم اتس نم آسان یم تمن ترام یخ مشون بہا وجوہ و صدور ہم ام زلان امو نمو ذری پن بتن تو پن سین پن بتن زلان بت سی گھان یہ عزتک بت گھن روزن اصل مگر ام کیا کران ات زلان ات امو ترام نمو ست بی پن سین پھکول تو دپان رسول صاحب مے مون من ہا اولا یا جبریل اے جبریل سن یم کم رسول اللہ صلی اللہ علم الغیب کی سوائے تو تیوتا اللہ تعالی ونیس اتی پرسان رسول یم کم کیا جبریل انسان پتہ رسول صلی اللہ علیہ وسلم پتہ کتاب پرسان یہ نہیں ونک یم کم قال ہؤلاء الذین یاکلون لحوم الناس ام چھ تم یم لوکن ہن ماز کھوان اس ویقعون فی اعراضہم بے اس پیوان اہندن عزتن مز آبرو مز یس کس مسلمان سن عزت ہنگ منگ آبرو وال تمہیں پن بت سین تلن تک یہ پالم اللہ تعالیٰ جواب اگر اخ مومن چھ اخ مسلمان چھ ژے کیاز کرک ام سنز بے عزتی خام خاص مز اپز ونت ونا ادل بدل انسان چھ حیران گژھ مے پرس پتن پھر ایک سوال اگر سوال اس جواب دت مے دہن منٹن دہن منٹن مز کرن کٹ واٹ کرت پانچ منٹ یہ اصل تات مز کتھ اس چھن چڑت ہر لاون یا سدر لاون یا سد اور ام پت کھولن فیس بک وچھو سا یہ کیا چھ ونن بس تس ونان یہ باقی پانچ منٹ تم کت تھی کت فکر تر یہ عیس خیانت امس تورن یہ دین پر یوت تہ فکر خیانت کیا اگر اکس انسانس فکر تری عزت کنس وال ہنگ من کیا چھ کیا یہ اس معراج پیغام کہ نت کیا گچھے نت چھ آخرت من ظلم پن نام تمو نا کیا ترام کیو نامو سے ظلم پن بٹ کیا امس دنیا من کنس مومنس بت ظلم امس وہ پن بت آخرت من ظلم ای فرموک اور ام پت وچان چھ اسی کت مسند احمد حدیث بہ ساس زہ کہ نمبر حدیث ات من وچان چھ اتن فرموک مرر تو لیلت اسری بی علی قوم مے ہسا گو گزر تت رات من یم سات بہ سر آس کرنان رات کس اکس قومس پیٹھ تو کرزو شفاہم بمقاریض من نار ژٹن اس یوان تہند وٹھ نار کیو کینچیو سۭتۍ ژٹن اس یوان وٹھ
یہ کیا سنا اس وٹھ سے امن کیا اس وٹھ ساتھ نہیں ہوا بے سو سو کینچی جس کے میں چوس نار چوس یہ کیا وجہ قال قلت من هؤلاء تب رسول صلی اللہ علیہ وسلم فرمایا میں ون یعنی جبرائیل علیہ السلام یم کا فرمایا یم اس چی خطبا امتک ام چی چان امتک تم خطیب یم لوکن چی کرا نیکی ہند حکم برائی نشی کرا منع مگر پان شی آسان کرا یم گئی تمے مسوا عز تم سی خطب تش معراج اس مز نصیحت یہ جمعہ وکنس جمعہ اس مز اس خطیب ونان چھ اچھا اس پوز یہ خود بش ملک تہ بوزا یہ اس پوز یہ اس نوٹ گسا یہ نوٹ گسا کت کت سن ملک حدیث مش نام پتہ ملک وٹان چھ پنن سے کوسا کوس درا پتہ تم تہ خود بوزا اگر ان سے احساس اس کہ ملک تہ خود بوزا می کیا بہ اگر بہ کت کت اور یور ون می کیا بہ اخرت اس مز اگر یہ چیز بوزن ملک تہ یہ ونا اصل اصل کت مگر پان چھ ذلیل پان چھ کران ردی عمل پان چھ یہ کیا گو امن آسن یما ژٹنہ.